کوئٹہ ءَ وش نیوز ءِ نشاندہی ءُ شہریانی ترندیں ایراد ءَ پد اسکم روڈ، افغان سفارت خانہ ءِ کش ءُ گور ءِ دمگ ءَ چہ اڑوکی دیر کنگ ءُ ٹریفک سرجم بحال کنگ بوتگ۔ یکشلا عوامی دباؤ ءَ پد انتظامیہ ءَ جائزہ زوران ءَ اڑوکی ہلاس کتگ کہ اے گام شہریاں وش آئند قرار داتگ۔ مستونگ ءَ ایف سی کیمپ ءِ نزیک ءَ یک برے پدا دگہ دو تراک بوتگ۔ پولیس بنشون ءِ ردا ناشناسیں مردماں کیمپ ءِ سرا گرنیڈ چگل داتگ ءُ فرار بوتگاں۔ کوئٹہ چمن شاہراہ قلعہ عبداللہ ءِ قبرستان چیک پوسٹ ءِ سرا ناشرکاری ارش ءَ انچارج شہید بوتگ۔ پولیس ءِ ردا شہید بوھوکیں چیک پوسٹ انچارج ءِ پجار سعد اللہ ءِ نام ءَ چہ بوتگ۔ گورنر بلوچستان شیخ جعفر خان مندوخیل ءَ گوشتگ کہ ویژنری قیادت ءِ فعال کردار اعلیٰ تعلیمی ادارہانی کارکردگی بہتر جوڑ کنگ ءَ اہم بیت۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ کہ صوبہ ءِ سرکاری جماعت ءِ واستہ ہمک 6 ماہ پد سینیٹ ءِ دیوان لازمی قرار داتگ۔ کوئٹہ شہر ءَ موبائل انٹرنیٹ سروس بحال کنگ بوتگ۔ زانگ بہ بیت کہ کوئٹہ ءَ ہوار درستیں ضلع ءَ موبائل فون انٹرنیٹ سروس یک ہفتگے ءَ چہ گیش بند بوتگ۔ کراچی ءِ دمگ بٹائی آباد ءَ کار ءِ سرا تیرگواری ءِ نتیجگ ءَ یک مردمے بیران، موٹر سائیکل سوار ملزماناں کار ءِ سرا تیرگواری کتگ ءُ فرار بوتگاں۔ ویل ءَ یک مردمے بیران ءُ زالبول ٹپی۔ سیریز کرائم انویسٹیگیشن ونگ ءَ کچلاک جمیل آباد کراس ءِ سرا 7 روچ ساری کشگ بوتگیں ورنا ہمدان خان ءِ کیس ءَ مقتول ءِ لوگ بانک ءَ دزگیر کتگ۔ آمید گس ءَ چہ 3 روچ ءِ جسمانی ریمانڈ ہم زرتگ۔ تربت ءِ دمگ شاپک ءِ زالبولاں پریس کانفرنس ءَ گوشتگ کہ 28 اگست ءَ آہاں پنچ نودربر کوئٹہ ءِ عیسیٰ نگری ءَ چہ گار ءُ بیگواہ بوتگاں۔ انگت آہانی ہچ ہال نہ رستگ۔ زالبولاں 3 روچ ءَ چکانی بازیابی ءِ لوٹ کنان ءَ خبردار کتگ کہ بصورت آ دگہ تعلیمی چوک ءَ ہوار ہاسیں شاہراہ بند کناں ءُ احتجاج کناں۔ کراچی ءَ دو جتائیں ٹریفک ویل ءَ دو موٹر سائیکل سوار بیران، ایشی ءِ پجار تنیگت ءَ نہ بوتگ۔ ویل ءَ پد مشتعل مردماں واٹر ٹینکر ءِ سرا سنگ گواری کتگ ءُ آس جتگ۔